لالو جيڪڏهن چور ناهي ته خبروار ضرور آهي. تون ته منهنجي مڙس تان سڙين ٿي، ڪرڙي ڪنهن جاء جي سڪل. ڇوري، ڪرڙي نه چئيس، ڪنگ ڪانگ جي ڌيء کي نه ڪرڙي چوندينء ته چڙ نه لڳندس. اهو ڪنگ ڪانگ ڪنهن کي ٿي چئين، پاپن جي ٿيلهي؟ انگريزي فلمن جو هيرو اٿئي ڪنگ ڪانگ، پر تو جهڙي کي تعريف راس ايندي آهي ڇا؟ مان به چوان ته انگريزي فلمون ڏسي ڏسي چٽري ته وٺي وئي اٿئي. ڇڏيو انهن ڳالهين کي. اهو سوچو ته لالو سچي ڪيئن ڪندو؟ اهو سوچڻ لاء عقل کپي ۽ عقل واري ڏينهن تون ڄائو ئي ڪونه هئين. تون کڻي ٻڌاء ڪچي جي ڪانولي سڄو ڏينهن ڪان ڪان ڪندي ٿي وتين. رات جو اسان پنهنجي منهن تي ڪارا شاپر پائي جن بڻجي لالو کي ڊيڄارينداسين. لالو پوء سڀ سچي ڪندو. ڪاري شيپر پائڻ جو توکي ڪهڙو لاچار آ؟ بس اهو منهن تان ميڪ اپ لاهي ڇڏ، ٺهيل ٺڪل جنڙي لڳندينء. امان، ڏس نه لالي مون کي چيڙائي ٿي. نه لالي، راڪاس جي ڌيء کي جنڙي نه چئو. اهو راڪاس ڪنهن کي ٿي چئين؟ زڪوٽي جن جي ڌيء؟ پاولي جي پيء کي ٿي چوان، توکي ڪانه ٿي چوان. ها ٺيڪ آ، مان چيم مون کي ٿي چئين. هاڻي منهنجي ڳالهه ٻڌو. ٺيڪ آ بابا، پر خيال سان. آها. اڄ گهر ۾ ڪير به ڪونهي ڇا ٿيو آ؟ ها؟ کٽون خالي اندر ويهي ڇا؟ او منهنجي سس سڳوري آء. او سس سريلي آء. او جوڻي جوڻي زال منهنجي. سالي پاولي. او چاچا ڪلو. ڪو جواب ڪونهي ڪو لڳي ٿو ته مان سمجهان ٿو سڀ تڙ تي ويا آهن وينجهر جي لاء پر تڙ ڇا تي ٿيندو ڪجهه به نه ٿيندو. مڇل خراب لڳو ٻيا شاخ جو پاڻي آهي ڪونه. اسان هتي ويهون ٿا ڀلي اچن. لالو! تون ڇا ٿو سمجهين؟ تون منهنجو ائين سامان چورائي ويندين مون کي خبر ئي نه پوندي، ها؟ ادا لالو! تنهنجي ڪري منهنجي ڀيڻ منهنجي دشمن ٿي وئي. اڄ آئون توکي پنهنجي گوڏن کان ويهاري ڇڏندس. گوڏن کان ويهاري چري ٿي جا. ممي جو ٻچو ئي آهي گوڏن کان ٿي ويهاري. مان پنهنجي گوڏن تي رٻڙ چاڙهي اهو چٽينديس. لالو! تون منهنجو نياڻو ٿين ۽ اسان سان ائين غداري ڪندين، ها؟ منهنجون اڌيون، منهنجون ماسيون، منهنجي سس، منهنجي زال، ٻيلي مان ماسيون مان هان نه ڦاليو، مان مرڪو ئي وڃان ٿو، الله سائين توهان کي خوش ڪندو. اڙي ابا! بهت ياد آئونگا لالو، اڄ اسان توکي ماري اتي ئي دفن ڪنداسين. دادوء ۾ دفن؟ نه چاڪلو، ائين نه ڪر ٻيلي. لالو، ٻڌاء، منهنجا زيور ڪٿي آهن؟ نه ته تنهنجي زندگيء جو آخري ڏينهن آ. او منهنجي لالي چانهه جي پيالي، تون مون تي شڪ ٿي ڪرين، مڙس تي شڪ؟ شڪ نه، مون کي پڪ آهي. ڳالهائي وقت نه وڃايو، جلدي ڪيو، هن کي ماري وٺو. کڏ کوٽ وري هن کي دفن به ته ڪرڻو آ نه. ٻڌ، توکي ڏاڍي تڪڙ آ، مون کي مارڻ جي، ٻيو ڪو نياڻو تارو ٿي آ. لالو، آخري دفعو ڪلمو پڙهه. هي ائين سچي ڪونه ڪندو. ورايس مٿان ڏنڊا. نه نه مان توهان کي ٻڌايان ٿو. ٻڌايان ٿو ويو ويو آيو ايڏا. هي سامان پنهنجو هيٺ رکو. عزت سان منهنجي ڳالهه ٻڌ. دراصل ڳالهه اها آهي ته. ٻڌاء، جنهن فقير توکي نه زيور ٻيڻا ڪري ڏنا، اهي ڪٿي آهن؟ اهو ڏينهن اڄ جو ڏينهن وري مون کي فقير نظر ئي ڪونه آيو. تون ڪوڙ ٿو ڳالهائين. ٻڌرائي اهڙو ڪٽرائيندوسين ياد ڪندي پاڻ ئي سچي ڪندي ته زيور ڪٿي آهن. مون سان ٻيو سڀ ڪجهه ڪيو پر ان انڌي صوبيدار کي نه گهرايو جيڪو معذور ڪوٽا ۾ ڀرتي ٿيو آهي. اهو نڀاڳو ڪٽي گهٽ ٿو وقت وڌيڪ ٿو ڏئي. ڀلا ان فقير جا ڪي پار پتا ٻڌاء. ڪن ڪتي جهڙا، ٻوٿ گڏهه جهڙو ۽ بت وري صفا گهنٽي جهڙو اٿس. وري مون تي ٺٺول ٿو ڪرين. ڏيانء رسي سان ڦاسي. مون کي ڦاسي نه ڏيو، مون کي معافي ڏيو. او منهنجو مطلب آهي ته معافي ڏيو، معافي. تون معافي جي لائق ناهين. تنهنجي ان چوري جي ڪري نه ادي لالي مون تي شڪ ڪري پئي. ٺيڪ آ، اسان ان فقير کي پاڻهي ڳولينداسين. تو ڏوهه ڪيو آ، توکي به سزا ضرور ملندي. بابا، لالوء ڏوهه ناهي ڪيو، هن کان غلطي ٿي وئي آ، هن کي سزا نه ڏيو. ها پوء ڏيڻي اٿئو ته ڪو مون کي ڪيلو ڏيو، صوف ڏيو، گبت ڏيو، چاٽيو ڏيو، چٽيان. هاڻ اٿ، اٺن ڏينهن جي اندر ۾ فقير کي هٿ ڪرائين، زيور به هٿ ڪريس، نه ته تون به هتي ته اسان به هتي. ٺيڪ آ، ٺيڪ آ، مان وڃان ٿو، پر لالي، پنهنجي ماء کي ڇل، مون کي پويون نه ڇڪي. پڻهين وري ٿڪ آڏو اچي ته وري ڇڪ ڇڪڻ لاء ٿو ڏي. تنهنجي نه ٻنهي پيء ماء کي ڇڪڻ جي وڏي عادت آهي، ڏاڍي خراب. ڇڪ ڇڪان، ڇڪ ڇڪان. ها ها تون هاڻي وڃ وڃ. ڇوڪر. جي بابا. پنهنجي مون لالو کي سمجهائي ڇڏجانء نه ته اها کل پٺيء تي ڪانه هوندس. ها ها بابا مان سمجهائي ڇڏينديسانس.